السلام عليكم أطفال الأعزاء ورحمة الله تعالى وبركاته. أتمنىكم تكونوا إن شاء الله في صحة جيدة وفي أحسن الأحوال. حصة اليوم إن شاء الله من الباركور en français 6e année primaire la page 88-89 يعني صفحة 88 صفحة 89. La lecture, évaluation et consolidation. أنا عندنا واحد لو تكست غادي نقراو وغنشرحو في نفس الوقت، مفهوم؟ عندنا نبداو على بركة الله. جاردان سكري يعني جاردان سكري يعني حدائق سرية، مفهوم؟ دون مون جاردان يعني في حديقتي. كول اون بوتيت كاسكاد يعني يتدفق شلال صغير. إلي دي بوردون دو فلور يعني دي بوردون دو فلور يعني ممتلئ أو مليء بالأزهار أو الورود. ديزي بيان طايي ديزي بيان طايي يعني واحد السياج كيكونوا فيه نفس بيان طايي يعني عندهم نفس المستوى. داك السياج كيكون فيه شجيرات أو لا كيكون داير على لو جاردان يعني بيان طايي يعني فعلا في عندهم نفس المستوى، مفهوم؟ ان ميلونج دو روز روز اي دو سابونير يعني ان ميلونج يعني خليط من روز روز يعني من الورد ولا من الزهور الوردية. اي دو سابونير، سابونير هو واحد النوع من الازهار، مفهوم؟ ركوفر مون جاردان يعني تغطي حديقتي، مفهوم؟ هاد الركوف هي تغطي حديقتي. إلي ناتوريل يعني إلي ناتوريل، شنو هو ناتوريل؟ هو مون جاردان يعني هو طبيعي. افيك كيلكو موفيز ايرب يعني مرافق لي افيك يعني مع اشواك يعني ايرب هما الاشواك، مفهوم؟ او الاعشاب، الاعشاب موفيز يعني موحشه او ضاره، مفهوم؟ على فوا ليبر ايدو كوم ان ايبيسكوس يعني على فوا احيانا الي ليبر يعني ليبر يعني حر و ناعم كوم ان ايبيسكوس. ان ايبيسكوس هو الكركديل، مفهوم؟ واحد نوع من كتسمى الكركديل يعني ان ايبيسكوس. ماليسيو اي كيوريو، شنو هي ماليسيو اي كيوريو؟ ماليسيو يعني ماكر وفضولي، ماليسيو يعني ماكر او خبيث وفضولي يعني هذا. يعني كلكو فوا سوفاج افيك دي زيرب فول يعني احيانا كيكون متوحش كون متوحش افيك ديزيرب فول يعني ديزيرب هما الاشواك، مفهوم؟ اولا الاعشاب فول يعني مثلا ديزيرب فول. جي انستالي ان بون، شنو هي جي انستالي ان بون؟ يعني وضعت جسرا بور كون بويس ترافيرسي لا كاسكاد. يعني شنو هي بور كون بويس ترافيرسي لا كاسكاد؟ يعني من اجل ان نقطع الشلال. هاد لو ناراتور يعني بانه دار جسر باش يقطع هاد الشلال. داكو جو لو فلوري دو كاميليا اي دو بيل دو نوي يعني جو لو فلوري يعني درت ليه زوقته بالازهار، غطيته بالازهار. دو كاميليا او دو بيل نوي يعني الكاميليا وبيل دو نوي يعني انواع من الازهار، مفهوم؟ بلو لوا بوس des arbres يعني plus loin يعني plus loin pousse des arbres يعني في في مكان جد بعيد. pousse يعني تنمو الأشجار. et au dessus de ces arbres يعني فوق هذه الأشجار des milliers d'oiseaux s'installent et chantent en chœur يعني فوق هاد الأزهار فوق هاد الأشجار كاينين آلاف ديال العصافير يعني أسانستال يعني وقف يعني حطات فوق ديك الشجر
وتغني من قلبها يعني اي شونت اون كور يعني كتغني من القلب ديالها داكور دي لابان اي دي زيكوري سو برومين دون مون جاردان كولوري يعني دي لابان يعني ارانب وسناجب سو برومين دون مون جاردان كولوري يعني الارانب والسناجب تمشي في حديقتي الملونه اي لادمير يعني باعجاب مفهوم دوبو اكاسيا بوس يعني واحد نوع من الزهور او من الاشجار سميتو الاكاسيا يعني تهي تنمو دوبو يعني اكاسيا جميله تنمو تو لي كوكليكو يعني جميع شقائق النعمان هو لي كوكليكو لي زيريس لي فوشيا اي لي فريزيا سون لا يعني لي زيريس لي فوشيا اي لي فريزيا هادو انواع من الزهور يعني كلهم هنا يعني كلهم كاينين في لو جاردان مون جاردان اي تري دونس يعني حديقتي جد كثيفه دونس هو كثيفه او لا كثيف حتى عندنا دونس في منا يعني تري دونس يعني مون جاردان اي تري دونس يعني جد كثيفه اون بو فوار او فون تو اوتور دو مون جاردان دي شاردون اي كيلكو ازالي شنو مفهوم هاد الجمله هادي يعني اون بو فوار يعني يمكننا نشوفو في العمق تو اوتور يعني حول تو اوتور دو مون جاردي حول الحديقه ديالي دي شاردون شنو هما دي شاردون دي شاردون هما الاشواك اي كيلكو ازالي كيلكو ازالي يعني نوع من الازهار يعني كيلكو ازالي دي شاردون اشواك و quelques azalées مفهوم puis je suis repartie très contente de mon jardin qui me ressemble شنو فهمنا من هاد الجمله يعني puis je suis repartie يعني ولقد غادرت حديقتي وانا جد سعيده بهذه الحديقه التي تشبهني qui me ressemble يعني تشبهني هنا كنفهموا بان لو ناراتور يعني اللي كيروي لنا هاد لو تيكست هو اون في علاش حيت عندنا تري كونتونت عندنا هنا كونتونت افيك او يعني سي تان نون فيمينا داكور يعني هنا بان الناراتور فيمينا دابا غنعاودو نقراو قراءه جيده جاردان سكري دون مون جاردان كول اون بوتيت كاسكاد il est débordant de fleurs des ailes bien taillées un mélange de rose rose et de saponaire recouvre mon jardin. Il est naturel avec quelques mauvaises herbes, à la fois libre et doux comme un hibiscus, malicieux et curieux. Il est quelquefois sauvage avec des herbes folles. J'ai installé un pont pour qu'on puisse traverser la cascade. Je le fleuris de camélias et de belles de nuit. Plus loin poussent des arbres et au-dessus de ces arbres, des milliers d'oiseaux s'installent et chantent en chœur. Des lapins et des écureuils se promènent dans mon jardin coloré et l'admirent. De beaux acacias poussent, tous les coquelicots, les iris, les fuchsias et les fraisias sont là. Mon jardin est très dense. On peut voir au fond tout autour de mon jardin des chardons et quelques azalées. Puis je suis repartie très contente de mon jardin qui me ressemble. On passe à je réponds aux questions. Quel est le titre de ce texte يعني شنو هو عنوان ديال هذا لو تيكست يعني لو تيتر دو سيت دو سو تيكست هو جاردان سكري اون فا ايكريغ لو تيتر دو سو تيكست اي دو بوين جاردان secret. Point.
Quels sont les animaux cités dans le texte? يعني شنو هما الحيوانات اللي مذكورين عندنا في النص؟ فهم on a des lapins, des écureuils, et les oiseaux. Et les oiseaux, d'accord? Les animaux. On va écrire les animaux cités dans ce texte, dans ce texte, sont deux points. On a les oiseaux. Les oiseaux, les lapins et les écureuils. هادو هما الحيوانات اللي مكون عندنا في النص. مفهوم؟ Écris les noms de quatre fleurs évoquées dans le texte. يعني خصنا نكتبو أربعة ديال الأزهار يعني اللي عندنا مكون عندنا في النص هنا. مفهوم؟ يعني كاينين بزاف ديال كاين غوز غوز، كاين سابونير، كاين كاميليا دو بيل نوي، كاين لي زيريس، لي فوشيا، لي فريزي. حنا غنذكرو غير 4، داكوغ؟ On va écrire les noms de 4 fleurs. Voilà, les noms. De 4 fleurs sont de points. D'abord, ce que je vais évoquer dans ce texte sont, on va écrire les iris, les saponaires. Saponaire avec ERE, camélia, c'est bon, je vais jouer, je vais jouer, camélia et fuchsia. Bon, on passe à la quatrième question. Qu'a installé le narrateur dans son jardin et pourquoi? يعني شنو هو اللي انستال يعني اللي حط لو ناراتور او اللي وضع لو ناراتور دون سون جاردان اي بوكو وعلاش يعني لو ناراتور سانستال دون سون جاردان ان بون فهم نقولوا الى انستالي ان بون دون سون جاردان va écrire الى اما تكتبوا لو ناراتور ولا تكتبوا الى باختصار فهم يعني الى Il a installé un pont, يعني وضع واحد الجسر dans son jardin. Il a واحد الجسر pour علاش دابا غنجاوبو على et pourquoi pour qu'il puisse pour qu'il puisse traverser l'ibèche traverser la cascade bon, il y a la réponse pour qu'on puisse traverser la cascade. Bon. Pourquoi le narrateur dit que son jardin est naturel? Il y a le narrateur qui dit que le jardin est naturel. Le narrateur dit que son jardin est naturel.
car il est un mélange des roses roses et de saponaires et de quelques herbes. يعني هي طبيعية لأنها خليط من les roses roses يعني الورود و des saponaires و quelques herbes. Bon. On va écrire le narrateur dit que son jardin est naturel. Le narrateur dit que دائما كنكتبو رغم هادي ما خصهاش تكون Le narrateur dit que son jardin est naturel car il est lèche les enna car il est un mélange un mélange avec eux des roses roses des roses roses et des saponaires et des quelques herbes et de quelques herbes yani wa bad quelques avec s s herbes point à ton avis pourquoi le jardin ressemble-t-il au narrateur yani à ton avis yani à ton avis pourquoi le jardin ressemble-t-il au narrateur yani في رايك علاش الكاتب قال بان هذا لو جاردان كيشبه ليه فهم par exemple en gros parce qu'il est créé par lui-même yani huwa donc il va créer un jardin qui lui ressemble yani huwa مخلوق يعني منش يعني بحال كنقولوا هو خلق من تلقاء نفسه مفهوم لذلك اعتقد بان الجاردان كيشبهه يعني كيشبهه تماما نديرو كار او لا باسكو كار إلي كريي créé par lui-même donc il va créer un jardin qui lui ressemble واحد لو جاردان اللي كيشبه ليه كي لوي غوسومبل بوان جو دي بيان يعني هنا جولي بيان لي سيلاب يعني غنقرا هنا هاد لي سيلاب قلنا سابونير ايبيسكوس ماليسيو ايكوروي كوكليكو جاردان جولي لي مو عندنا كوكليكو ايكوروي ماليسيو Je lis bien les phrases et n'écra les phrases bien. Dans mon jardin coule une petite cascade. Des lapins et des écureuils se promènent dans mon jardin coloré. Elle l'admire. On a dit les syllabes, les mots, on a les phrases. On passe maintenant à la page 89. Je m'évalue. Je complète les phrases par le lexique relatif à l'environnement et à la nature. يعني داس ديال لكسيف relatif à l'environnement كنا ديجا درناه مفهوم عندنا لا فراز ا لا فوري ان اسباس يعني الغابه هو فضاء مثلا نديرو اخضر ان اسباس فيغ مفهوم ان اسباس فيغ يعني هذا لكسيك relatif à l'environnement يعني معجم متعلق بالبيئه مفهوم B, nous avons participé au de la plage. Yani, hna, chérikna, fchi haja, katalak, bla plage. Par exemple, nous avons
participer au nettoyage. يعني au nettoyage. يعني في نظافة. Au nettoyage de la plage. يعني في نظافة أو لا في نظافة الشاطئ. مفهوم؟ Il faut protéger l'environnement de la. De la. يعني il faut يعني يجب علينا حماية l'environnement البيئة de la. يعني شنو نكتبو il faut protéger l'environnement de la pollution de l'air. يعني يجب علينا حماية البيئة من تلوث الهواء. D'accord? On va écrire de la pollution. Pollution. De l'air. Dans mon jardin, il y a des. يعني في حديقتي, il y a. Dans mon jardin, il y a des plantes. يعني des plantes. هما يعني الغرس مفهوم. Il y a des plantes. Il y a des plantes et un mélange de fleurs. يعني وخلت من الزهور. مفهوم. Un mélange de fleurs. D'accord. J'écris une phrase en utilisant le mot indiqué. يعني هنا عندنا pollué, environnement, arbre, menacé. يعني هادو نديرو des phrases qui استخدمو فيهم هاد les verbes. Par exemple, هنا il ne faut pas polluer l'air pur de la nature. D'accord. يعني mais ما خصناش نلوثو الهواء النقي ديال الطبيعة. مفهوم. وايكريغ il ديما كنبداو في لا بروميير فراز لا ماجيسكيل. il ne faut pas polluer l'air pur. يعني الهواء النقي l'air pur de la nature. Point. يعني هنا pu يلي درنا environnement. يعني les sacs en plastique pollue l'environnement. يعني الأكياس البلاستيكية تلوث البيئة. فهم. Les sacs en plastique pollue. يعني تلوث البيئة. Pollue l'environnement. L'environnement avec ENT. L'environnement. Un arbre, par exemple, le sapin est un arbre horizontal. يعني لو سابان واحد نوع من الأشجار. يعني شجر لو سابان يعني أن أرض أن أرض horizontal. يعني شجر شجرة horizontal شجرة أفقية. مفهوم. هنا استنى الانفورمون. هنا أن أرض menacé. Menacé يعني يهدد. Par exemple, la forêt est menacée par les incendies. يعني الغابة مهددة بالحرائق. مفهوم. وإخير la forêt est menacée يعني مهددة est menacée نسطر على menacée اللي كتبنا par les incendies. يعني مهددة بالحرائق. Point. Je consolide mes acquis. Je souligne les mots relatifs à l'environnement. يعني هنا نسطرو على لي مو اللي متعلقين بالبيئة. عندنا pollution, interdiction, grippe. يعني la pollution هو التلوث. يعني نسطرو على la pollution. هنا animaux, ordinateur, clavier. يعني هنا animaux هو اللي متعلق بالبيئة. Recyclage, bureau, directeur. يعني recyclage هو إعادة التدوير. Bureau هو مكتب. Directeur هو المدير. يعني recyclage هو اللي متعلق بالبيئة.
البيئة. عندنا لونفيرونمون تريكو كاسرول، يعني بينا هي لونفيرونمون هي اللي متعلقة بالبيئة. On passe à la dernière exercice. J'utilise les mots soulignés, يعني هاد لي مو لي صدرنا عليهم pour compléter les phrases suivantes. يعني نشوفو هادو باش نكملو هاد لي فراز لي عندنا. عندنا لي sont importants à l'équilibre de la nature, يعني هما مهمين في توازن الطبيعة. يعني شنو هما؟ هما les animaux, d'accord, les animaux sont importants de l'équilibre de la nature. Les écologistes s'occupent de la protection de l'environnement. يعني علماء الأحياء مهمين بحماية البيئة، d'accord, de l'environnement. Point. Le consiste en réutilisation des objets jetés. يعني إعادة تدوير هي من بقايا، يعني من بقايا الأشياء المهملة أو المرمية. يعني consiste يعني تتكون من بقايا الأشياء المهملة، يعني إعادة تدوير. فهم يعني نكتبوا le recyclage. Le re أخيرا. Notre planète souffre de la pollution. يعني notre planète souffre. شنو هي souffre؟ يعني notre planète، يعني كوكبنا يعاني من التلوث. De la pollution. Point. بقى كنكونو كملنا صفحة 88 من باركور اون فرونسي 6e année primaire. نتمنى ان شاء الله تكونوا استفدوا معايا جميعا، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.